عالم الغيب والشهادة الكبير المتعال، سواء منكم من أسر القول ومن جهر به ومن هو مستخف بالليل وسارب بالنهار، له معقبات من بين يديه ومن خلفه يحفظونه من أمر الله، إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم، وإذا أراد الله بقوم سوءا فلا مرد له، وما لهم من دونه من وال. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شیردلیں بلوچ راج ءِ مڑاداریں بچ ءُ ملوکیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ عالم الغیب والشہادہ۔ شما دیست کہ چی کہ مادگینانی وجود ءِ تہا اللہ ءِ حکم ءَ کیت ءُ آیانی لاپ ءِ مزن ءُ کسانی ءِ سبب بیت ءُ تاکہ زانگ بہ بی کہ ادا چے ہست ءُ چے نیست، چہ انسان تا ایدگہ کلیں مخلوقات۔ اللہ ءِ ذات انت کہ زانوک انت غیب ءُ شہادت۔ غیب یعنی نادید، ہما کہ پہ مخلوق ءَ نادیدیں چیز، ہما کہ انسان ءِ چم ءُ نظر ءَ نیاینت، ہما کہ بنی آدم آیانا نگندی، والشہادہ ءُ ہما چیز کہ من ہم گنداں، تو ہم گندے، اللہ رب العزت ہم آرا گندی۔ پہ شما بنی آدم ءَ اے تمامیں چیزانی حقیقت برابر انت، چہ اے بہ بی یا آ، تمامیں اللہ ءِ اختیار انت۔ زانوک انت غیب ءُ سرظاہرین۔ الکبیر، ہما ذات انت کہ وتی ذات ءُ وتی نام ءُ وتی صفات ءُ وتی کلیں کمالاتاں ہما اندازہ کہ آئی شان انت، ہما مطابق مزن انت۔ اور کبیر، مزنی ہمراہی متعال، چہ تمام کائنات ءُ ہستی ءَ برزتر، بلند ءُ مزن شان۔ آئی پیما دگہ کسی بوت نہ کن۔ فقط ہمائی جند ءِ ذات انت، باقی ایدگہ تمام چیز، تمام ءِ تمام، اول تا آخر، ظاہر تا باطن، مخلوق ءُ ہمائی حکم ءُ امر ءِ پائبند۔ اے یک گپ۔ او بنی آدم، سواء منکم من اسر القول ومن جهر به ومن هو مستخف باللیل وسارب بالنهار۔ سواء، برابر، پہ اللہ برابر۔ پہ اللہ ءِ ذات ءَ اے برابر انت کہ شما وتی ہبراں چیر بدئے یا وتی ہبراں سر ظاہر ءَ بکنیت، پہ چیروکائی دو نفر یکے دگرے گوش ءِ تہا ہبر کن۔ سواء۔ پہ شما پہ عمل ءُ اللہ رب العزت پہ زانگ ءُ آئی وتی یادداشت ءِ تہا درج کنگ ءُ آئی سرا شمئے حساب ءُ کتاب کنگ برابر۔ توری پہ چیروکائی ءُ حلوت ءُ شپو شپو ہبر بکنے یا ہبر بہ بی سر ظاہر ہے۔ ءُ پہ اللہ شمئے گندگ ءُ گرگ ءُ دارگ ءُ دئیگ ءُ داد ءُ دہش ءُ بند ءُ گرفت، اے تمام برابر انت۔ من هو مستخف باللیل وسارب بالنهار، کہ شپا، شپ ءِ تہاری ءَ جاہے چیر انت یا کہ روچ ءِ سر ظاہری ءَ سر ءُ پر ءِ تہا انت، برو بیا ءِ تہا انت۔ له معقبات من بين يديه ومن خلفه، چہ اللہ ءِ طرفا او بنی آدم پہ شما ہستاں انچیں کہ شمئے رندا انت۔ پد من پد گوں شما گون آں۔ یک رمبے روت، یک رمبے کیت۔ شمئے خیر ءُ خبرگیری ءِ کنوک ہستاں۔ ءُ اے چونیناں؟ انسان ءَ گون انت، من بین یدیہ و من خلفہ، چہ دیما ءُ پشتا ہستاں۔ اللہ ءِ چوکیدار ءُ نگران کہ او بنی آدم، اے تئی بازیں کارے کننت ءُ تو سدھا نہ ئے۔ اول و اے کہ یحفظونہ من امر اللہ، پہ اللہ ءِ مہربانی ءُ اللہ ءِ حکم ءَ اے تئی حفاظت ءَ کننت۔ چہ حیوانے، چہ دشمنے، چہ حادثے، چہ مصیبتے، نہ مردم پیداک ہے، من اللہ ءَ بچائینت۔ من اللہ بچائینت۔ حالانکہ حقیقت وہ اللہ ہر وقت بچائینت۔ بلے نوں انسان پہ چم و دید دیست کہ اینچکیں چیزے ہست ات کہ ما بلگاں منی اولاک گوں دومی ء ماشین و موتورا، موٹر سائیکل ء، من و آ دو، بلے ہمینکہ بو کہ نہ لگتن و آ وتی راہ شت۔ اے اللہ حفاظت۔ درندہی، رستری، کپگی، تہاری، و دشمنی نزیک ء کیت کہ انسان ء گردن بور بدنت و بگیرت۔ اللہ ذات ء حفاظت کنت و تا وقتی کہ اللہ ء نبشتگیں میاد نیاتہ، اے فرشتہ تئی حفاظت ء کنت۔ و ہمے فرشتہ تئی گواہ ہم ہستن، بنی آدم۔ نیکین ہم، بدین ہم۔ قانون ادا اللہ عجیب بیان کن پہ سرزمین سر انسان۔ ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسهم۔ اے بنی نوع انسان کہ زمین سرا زندگین و زند گوازینگائیں، اللہ ذات اشانی حالت بدل نہ کنت تا وقتی کہ اے وتی حالت وت بدل مکننت۔ یعنی اگر شریں حالتی تہایاں، وشالاں، آسودگاں، نیکاں، صالحاں، اللہ آیاں بدی و خرابی طرف نہ با۔ تا وقتی کہ وت خرابی راہ گچین مکنن تو چہ سیری پہ واری در میایا۔ اگہ وت در کایا، گڑا شتگ۔ و ہمے پیما اگر یک قومی، راجی، ملکی گندگی و سلی تہا گرفتارے، تا وقتی کہ آ وت وتی اے گندگی و خرابی و اے نزوری و اے ظلم و زور ء سانکل و بندانی پروشگ ء فیصلہ ء مکننت و در میاینت، اللہ ء رحم گناہ کار نی۔ اول آ حرکت بکننت، پدا اللہ ء بچارنت کہ چہ پیم آیانی دست ء۔ پمیشا انسان ہر حالت ء تہا چاگرد ء جہت ء ہم آیان وتی احساس بہ بی۔ پمیشا اے شریعت ء تہا و حکمانیا نیکین ء سکین و چہ بدین ء مردمانی منع کنگ اللہ ء حکم ء، اللہ ء رسول ء حکم ء، تاکہ چاگرد خراب مہ۔ اگر خراب آں، گڑا شری ء گڑا باید پادایاں پہ دست جمعی و پہ ہوری و ہمدستی۔ و اگر شر آں، وتی شری ء بداراں۔ خرابیاں میلنت کہ آیانی راجی یک جہتی ء سنبیت و دریت و آئی تہا اثر دور دنت و آیانی چکانا برباد کن، پہ نشہ، پہ بد اخلاقی، پہ بے ایمانی، پہ اعمال کمزوری، چہ اسلام ء دوری، اے چیزانی آیانی سنت بہ باید۔ وإذا أراد الله بقوم سوءا فلا مرد له وما لهم من دونه من ولي ولا وال۔ وما لهم من دونه من وال۔ البتہ آیت، آپ دومی آیت دیگہ جاہے یہ مست ہے۔ و اگر اللہ رب العزت یک قومی آرا تباہ کنگ بلوٹیت، گڑا آ برترونوک نی، برتری نی، نہ قوم وت برتری و نہ کسے بیت کہ آ قوما دستا بگیرت و برتری بیت۔ آ گڑا شتا۔ وما لهم من دونه من وال۔ گڑا چہ آ وقت یا رندا آ راج و قومانا بغیر اللہ ذاتا دگہ ولی و وارث و پشت و زور نیست۔ چہ فرعون ببی یا دنیای ضعیفتریں انسان، پشت و زور و طاقت اللہ ذات کہ آیان رکینی۔ بلے اگر چہ وتی نحوست و شومیاں قوما ہما فیصلہ کرت کہ بس نوں آ تباہی راہ روت و بر نہ تری، وما لهم من دون الله من وال۔ بید اللہ آیان دگہ کسے نیست کہ آیانی پشت و زور بہ بی۔ گڑا پشت و زور وت لوٹوکیں آیانی تباہی ء، گڑا فلا مرد له، گڑا آرا چہ اے تباہی ء برتر ء ہچ پیمیں راہ و جاہ و امکانے نیست۔ گوں ہمے دانکا مرچی دیوان آسر بوت۔